كريم يا شريف يا رحمن يا رحمن يا رحيم يا رحيم. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. لا إله إلا الله لا إله إلا الله محمدًا رسول الله محمدًا رسول الله. آنم بلند صدا بزن نام امیر المؤمنین را محمدًا رسول الله محمدًا رسول الله. علیم ولی الله علیم ولی الله. نام علی آقای ما بلند صدا بزن علیم ولی الله علیم ولی الله. از هیچی نترسید شیعه امیر المؤمنین لا اله الا الله لا إله إلا الله محمدًا رسول الله محمدًا رسول الله. علیم ولی الله علیم ولی الله. علیم ولی الله علیم ولی الله. اللهم اللهم